بلوچستان حکومت ءَ کوئٹہ ءِ بلدیاتی گچین کاری دارگ ءِ درخواست کتگ۔ بنشون ءِ ردا بلوچستان حکومت ءَ بلدیاتی گچین کاری دارگ ءِ واستہ الیکشن کمیشن ءَ نمدی ہم دیم داتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ میونسپل کمیٹی ءِ بے پرواہی سبب ءَ مزن دگ مزنیں کساس ءَ اثرمندیں۔ شہر ءَ سیوریج ءِ لیگار ءِ آپ نیشنل ہائی وے ءِ سرا تالان ءَ چرشی سبب ءَ مزن دگ اثرمند بوتگ۔ ماشکیل بنیادی آسراتی ءِ کمی ءَ گوں موبائل ءُ وائی فائی انٹرنیٹ سروس ءَ چہ ہم زبہریں۔ گوستگیں یک ماہ ءَ چہ گیش وہد ءَ تیوگیں دمگ ءَ موبائل انٹرنیٹ سروس ءِ لوڈ شیڈنگ برجاہیں۔ 80,000 آبادی ہوار سب ڈویژن ماشکیل ءَ موبائل ءُ وائی فائی انٹرنیٹ سروس نہ بوگ ءِ برابر ایں۔ تاجر برادری، نودربر، لس مہلوک جیڑہانی آماچ اَنت۔ کراچی ءَ پولیس گردی ویلانی تہا ہچ وڑیں کمی نہ بوتگ۔ یک دگہ دلپدردیں ویلے پیش اتکگ۔ سی آئی اے پولیس ءِ دستاں ورنائیں عرفان بلوچ ءِ مبینہ کوش ءَ پد گلشن اقبال پولیس ءِ سرا ہم جعلی مقابلہ ءِ سنگینیں بہتام جنگ بوتگ۔ نوشہرو فیروز ءَ چہ سیادی داروکیں ورنا ءِ گوشگ ایں پولیس ءِ لالچ اتکا ءُ مئے براتے کشتا۔ ضلع نصیر آباد محکمہ تعلیم ءِ چیر دستی ءَ استاد بھرتی ءِ سیمی بھر شفافیت ءِ بابت ءَ جست چست بوتگ۔ یونین کونسل جھدی شمالی ءَ چہ سیادی داروکیں امیدوار واجد گل ولد علی گل رند ءَ پریس کلب ءَ سر بوان ءَ وتی بیان ءَ گوشتگ، اشانی یونین کونسل ءَ ایلیمنٹری اسکول ٹیچر ءِ یک پوسٹ ءِ واستہ برجاہیں میرٹ لسٹ ءَ مبینہ وڑاں بے ضابطگی بوتگ۔ ای چالان ءِ ہلاف سندھ ہائی کورٹ ءَ یک دگہ درخواست جم کنگ بیتگ۔ درخواست شہری جوہر عباس ءَ جم داتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بیتگ۔ ٹریفک قوانین ءِ ہلاف ورزی ءِ سرا جتگیں جرمانہ باز گیش ءُ غیر منصفانہ اَنت۔ چشکہ اے دگہ صوبے ءِ ٹریفک قوانین ءِ ہلاف ورزی ءِ سرا جرمانہ 200 کلدار اِنت ءُ کراچی ءَ 5000 کلدار۔ شہری جوہر عباس ءَ درخواست ءَ گوشتگ، فریقین ءَ کڈنی دیگ بہ بیت کہ آمیدگس ءِ جرمانہ ءِ منصفانہ بوگ ءِ بابت ءَ مطمئن بہ کن۔ کارادر ءَ ماڑی ءِ لفٹ کپگ ءَ چہ 10 مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ایس ایچ او کارادر پون کمار ءَ گوشتگ، کارادر تھانہ ءِ حد ءُ بند اچھی قبر بمبئی بازار ءِ نزیک ءَ ہپت منزلہ ماڑی سٹی مال ءِ لفٹ برزی منزل ءَ چہ گراؤنڈ فلور ءَ کپتگ، چرشی سبب ءَ 10 مردم ٹپی بوتگ۔ سیون شریف ءَ یک بلوچ کہولے وتی برادری ءِ بااثریں مردمانی زوراکی ءِ ہلاف سیون شریف پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ آہانی پراپرٹی ءِ معاملہ ءِ سرا بااثریں مردمانی نیمگ ءَ چہ آہانی سرا لٹ ءُ کٹ کنگ ءُ بیہار، کوش ءِ بیہار دیگ بوگ ءَ اِنت۔ شہداد کوٹ ءَ گیس پائپ لائن ءَ گٹر ءِ آپ ہوار ءَ چرشی ءِ سبب ءَ گیس بندی، گیس کمپنی ءَ گوں مہلوک ءَ زوراکی کنگ ءَ اِنت۔ گیس نیست اِنت، بلے گیس ءِ بل مہلوک ءَ دو سری دیم دیگ بیگ ءَ اِنت۔ نوٹس زوروک کس نیست۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، دینی مدارس ءِ ہلاپ پروپیگنڈا کنگ بیگ ءَ اِنت۔ ایجنڈا ءِ درچ ءَ ورناہاں ردیں راہ ءَ برگ بیگ ءَ اِنت۔ آئین ءَ نبشتہ اِنت کہ اسلام پاکستان ءِ مملکتی مذہب اِنت۔ ما ورناہانی پدریچ رکھینتہ، پمشکا دری ایجنڈا مئے ہلاپ کار کنگ ءَ اَنت۔ وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، بھارتی خفیہ ایجنسی پاکستان مچیرے ءَ پیسہ ءِ لالچ داتگ ءُ وتی واستہ کار کنگ ءَ آمادہ کتگ۔ آپریشن سندور ءِ ناکامی ءَ پد بھارت ءَ مس انفارمیشن ءُ ڈس انفارمیشن ءِ مہم بندات کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ بین الوزارتی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ درملکانی مشنز ءِ کارکردگی ءِ جائزہ زیرگ بوتگ۔ دفتر خارجہ ءِ ردا وزارت خارجہ ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ اعلی سطح ءِ بین الوزارتی کمیٹی ءِ دیوان بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، بھارت ءَ مسلمانانی سرا ظلم ءِ بازار گرم کتگ، مقبوضہ کشمیر طویل عرصہ ءَ چہ بھارت ءِ مظالم ءِ شکار اِنت، مقبوضہ جموں کشمیر آزادی اے وہد ءِ ضرورت ایں۔ بھارت ءَ کشمیریانی نسل کشی ءِ تہا نسل کشی کتگ۔ کے پی کے گورنر فیصل کریم کنڈی ءَ گوشتگ، کے پی کے ءَ بنجاہی حکومت ءِ کمک ءِ ضرورت ایں۔ صوبہ ءَ کے پی کے حاکم سنگینیں گامگیج بزیراں۔ صوبہ ءِ امن ءُ ایمنی ءِ جاور مئے اولی ترجیح۔ صدر شی جن پنگ ءَ جار جتگ کہ سال 2026 ءَ ایشیا پیسیفک اکنامک کوآپریشن دیوان چین ءِ جنوبی شہر شینژن ءَ برجم دارگ بیت۔ چینی صدر شی جن پنگ ءَ گوشتگ، چین میزبان ملک ءِ حیثیت ءَ چہ تئی ملکاں ہوار ترقی ءُ وشحالی ءِ واستہ نوکیں راہ پچ کنگ ءِ واستہ کار کنت۔ تیوگیں بلوچستان ءِ وڑا وکلا گلانی گچین کاری ءِ عمل خضدار ءَ ہم بوتگ۔ خضدار زون ءِ دو پینلانی نیام ءَ مقابلہ بوتگ۔ خضدار ءَ چہ سیادی داروکیں خالد محمود ایڈووکیٹ سوبمند بیتگ۔ خالد محمود ءَ 87 ووٹ گپتگ، چوشکہ امیدوار ظہور احمد ایڈووکیٹ ءَ 43 ووٹ گپتگ۔ بلوچستان بار کونسل ءِ 5 سالہ گچین کاری سرجم بوتگ۔ سبی نصیر آباد زون ءَ چہ ایڈووکیٹ راہب خان بلیدی 130 ووٹ زوران ءَ سوبمند بیتگ، جبکہ آئی ءِ مد مقابل امیدوار زبیر لاشاری 36 ووٹ رستگ۔ جیکب آباد ءَ محکمہ روڈ ءَ کرپشن ءِ سرا اینٹی کرپشن لاڑکانہ ٹیم ءَ روڈ آفس ءِ سرا چھاپہ جتا ءُ ریکارڈ دست گپتگ اَنت۔ حالانی ردا سندھ ہائی کورٹ ءِ پرمان ءَ پد اینٹی کرپشن لاڑکانہ ڈپٹی ڈائریکٹر انجینئر ءِ ٹیکنیکل ٹیم ءِ ہمراہی ءَ چھاپہ جتا۔ اے نیام ءَ کارگس ءِ دوئیں گیٹ بند بیتگ اَنت۔ ٹیم ءَ کساس 134 دیمروی اسکیمانی ریکارڈ قبضہ ءَ زرتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، پاکستان ءُ جرمنی امن، ترقی ءُ انسانی وقار ءِ مشترکہ اقدار ءِ حامل ایں۔ سروزیر پنجاب مریم نواز شریف ءَ گوں جرمن پارلیمنٹ ءِ باسک دریہ ترک نخباؤر ءَ گند ءُ نند کتگ۔ ہمائی ءِ تہا دو نیمگی سیادی، پارلیمانی کمک، وومن امپاورمنٹ، تعلیم، یوتھ ایکسچینج پروگرام، ماحولیات ءُ کلین انرجی ءِ منصوبہانی سرا تفصیلی تبادلہ خیال کنگ بیتگ۔ ملک ءَ گران نہادی ءِ گیشی بیان ءَ، ہفتہ وار رپورٹ ءِ ردا 14 چیزانی نہاد گران، 10 چیزانی نہاد کم بیتگ، وہدے کہ 27 چیزانی نہاد محکم بیتگ۔ گران نہادی ءِ شرح 0.12 درسد گیش بوتگ۔ وزارت خارجہ ءُ سفارت ءَ مزنیں پیمانہ ءَ تعیناتی کنگ بیتگ، جبکہ عرب امارات ءِ واستہ پاکستانی سفیر شفقت علی خان ابوظہبی ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا روس ءِ واستہ سفیر فیصل ترمذی ءَ ماسکو ءَ چارج سنبھالتگ۔ روس ءِ پیسریگیں سفیر خالد خان جمالی ایڈیشنل فارن سیکرٹری ایڈمن، زاہد حسین ڈائریکٹر جنرل مڈل ایسٹ تعینات کنگ بیتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، مکران ءِ مہلوک ءِ مزنیں کساس ءَ گوں ایرانی بارڈر ءِ بیپار ءَ بندوک ایں۔ بارڈر بندش ءِ سبب ءَ ہزارانی حساب کہول بے روزگاری ءِ آماچ اَنت۔ ما چہ انتظامیہ ءَ لوٹ کنیں بارڈر پچ کنگ ءُ مہلوک ءَ ریلیف دیگ بہ بیت۔ جیکب آباد دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند جمالی بائی پاس ءِ سرا گاڑی چپی بیتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سئے مردم بیران، جبکہ چار ٹپی بیتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ اے ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال ءَ چہ ایرانی سفیر رضا میری مقدم ءَ گند ءُ نند کتگ۔ جام کمال ءَ ایرانی سفیر ءَ 22می پاک ایران مشترکہ اقتصادی کمیشن ءِ سوبمندی ءِ سرا مراد بات داتگ۔ وزیر تجارت ءَ ایرانی کمپنیاں فوڈ ایگ 2025 نمائش ءَ شرکت ءِ دعوت داتگ۔ وزیر تجارت جام کمال ءَ گوشتگ، فوڈ ایگ نمائش 25 ءَ بگر 27 نومبر داں کراچی ایکسپو سینٹر ءَ برجم دارگ بیت۔ محکمہ ناشرکاری ءِ نیمگ ءَ چہ لاہور ہوار پنجاب ءِ جتائیں شہراں کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ 18 ناشرکار دستگیر کنگ بیتگ۔ سی ٹی ڈی ربالکار ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن لاہور، منڈی بہاؤالدین، خوشاب، بہاولپور، ٹوبہ ٹیک سنگھ، گوجرانوالہ، ناروال، پاک پتن، بھکر ءَ کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ خطرناک ناشرکار تنظیم ءِ اہم باسکے دستگیر کنگ بیتگ۔ تربت ءِ دمگ سری کہن ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ، پولیس ءَ پجار ءِ واستہ اسپتال ءَ سر کتگ۔ زانگ بہ بیت گوستگیں سئے روچ ءِ نیام ءَ چار مردم کشگ بوتگ۔ طورخم سیمسری گزرگاہ ءَ درقانونی جہمنند افغان شہریانی بے دخلی ءِ واستہ 20 روچ ءَ پد پچ کنگ بیتگ، چشکہ سیمسری گزرگاہ تجارت ءُ پیدل آمد ءُ رفت ءِ واستہ تاہم بند اِنت۔ جیکب آباد تحصیل ٹلہ لوڈر رکشہ ءَ موٹر سائیکل سوار ءَ چہ ٹکر وارتگ۔ ویل ءَ یک مردمے بیران، دو ٹپی۔ اسپتال انتظامیہ ءِ ردا ٹپی مردماں فاروق ءُ یوسف برڑو ہوار ءَ ہما کہ طبی کمک ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کراچی ءَ گیش بوتگیں وارداتاں چہ تاجر ءُ مہلوک جیڑہانی آماچ اَنت۔ ریسٹورنٹ مالک ءَ چہ 12 لکھ کلدار ءِ ڈونگی ءِ واردات پیش اتکگ۔ ایشی ءِ سرا درستیں مالکاناں افسوس درشان کتگ ءُ لوٹ کتگ کہ پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ ایشی ءِ نوٹس بزیراں۔